الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. وقتل عثمان رضي الله عنه أول الفرقة في الأمة. عنوان ملو عثمان رضي الله عنه مقدلاتشو أول الفرقة في الأمة الإسلامية مجمّرة من لياية تكستوا بمن دنو يالون بمقتل عثمان رضي الله عنه. واعلم أن الدين العتيق ما كان من وفاة رسول الله صلى الله عليه وسلم إلى قتل عثمان ابن عفان رضي الله عنه، وكان قتله أول الفرقة كذا وسدون ونقدي عنوان يا رب، وأول الاختلاف، فتحاربت الأمة وتفرقت واتبعت الطمع والأهواء والميل إلى الدنيا. إذا درس نقدي قدموا فكرة ياسقبطال عنوانه كذا قطلوا يالون دقموا ليلا عنوان يساططال فكرة እናያለን። ذهب ባባላቸው ላይ አንድ ሁለት ሙላሐዛዎች አስቀምጠዋል ሻሪሑ بعد أن نفسر الشرح المتن እንመለስበታለን። ምን አሉ እንግዲህ ትናንት ያቆምንበት ቃል ምንም ላይ ነው ያቆምነው ትናንት ምን ብለን አቆመናል? نعم وعليكم بدينكم العتيق ለሱስኑ የተፈለገው እንግዲህ አልበርባሃሪ ረሂመሁላህ አባባሉን መርፉዕ አድርገው አመጡት። አባባሉ ሰዋቡ ምንድነው ብለናል? መውቁፉን አላ ابن مسعود رضي الله عنه። المهم ثابت ነው አተሩ። መጨረሻ ስናቆም ምን ብለናል? ነብያችን ወይም ابن مسعود رضي الله عنه إياكم والتعمق وإياكم والتنطع ተከሉፍና በጣም ፈልሰፋ ውስጥ ከመግባት ተጠንቀቁ። وعليكم بدينكم العتيق وعليكم الزموا እንግዲህ إياكم تحذير ነው ሲባል عليكم ደግሞ بمعنى الزموا دينكم العتيق ቀዲም ማለት ብነው ብለናል። ከቁርአንም አያምጥተን عتيق ማለት ምን ማለት ነው? ቀዲም ማለት ነባር። አሁን ነገሮች እኮ ተገለባብጠዋል። ሰዎች ሙህደሳቶች አዲስ የመጦችን ፈጠራ ነባር አድርገው አሰለፊያን ምን አድርገው ይረዳሉ? አዲስ አድርገው ይረዳሉ። ሰዎች ፈህማቸው አቅላቸው እንግዲህ ተገለባበጠ። ስለዚህ ቢዲኒኩም ማለት ዲናችሁን ያዙ፣ አልዓቲቂ ነባር የሆነውን ዲናችሁን ያዙ። ያ ነባር ዲን ማለት ትናንት መቀራነው ደርስ ላይ እንዳሳለፍነው ወልሐቁ ማ ካነ ምን ዒንዲላህ ሐቅ ማለት እኮ ከአላህ የሆነ ነው፣ ከአላህ የወረደ ቁርአንና ሱና አثሩ الصحابه والتابعين لهم بإحسان ሐቅ ማለት እሱ ነው። ዓቲቅ ማለትም እሱ ነው። የኛው ሰውዬ ምን አሉ አሁን ደርሳችን ላይ ወዕለም ወቃል أن العتيق الدين العتيق ነባር ዲን ማለት ما كان የሆነው ነው አሉ من وفاة رسول الله صلى الله عليه وسلم ነብያችን ከሞቱ ጀምሮ የአላህ መላእክተኛ صلى الله عليه وسلم ከሞቱ ጀምሮ إلى قتل عثمان بن عفان رضي الله عنه ከነብያችን ወፋት ጀምሮ እስከማን ድረስ ያለው አሉ ዑስማን እስከ መገደላቸው ድረስ ያለው ጊዜ በዛ ጊዜ ያለ ዲን ነው አልዓቲቅ ማለት። وكان قتله عثمان رضي الله عنه مقدلاቸው ሆነ أول الفرقة የመጀመሪያ ሙስሊሞች الأمة الإسلامية መጀመሪያ መለያየታቸው በምንድነው የተከሰተው? بقتل عثمان رضي الله عنه የሳቸው መገደል ለማህበረሰቡ ለሙስሊሙ ኡማ የመጀመሪያ መከፋፈል የተከሰተው እሳቸው በመገደላቸው ነው። وأول الاختلاف የመለያየትም መጀመሪያው የሆነው ዑስማን መገደላቸው ነው። እንግዲህ እዚህ ላይ አንድ መልሑዝ አለ ተብሏል። ቅድም እንዳልነው ዓቲቅን ያስተዋወቅነው ምን ብለን ነው ያዘው? الدين العتيق ማለት ቁርአን ላይ ሐዲስ ላይ ያለ ዲን إلى الآن አሁንም ያ አለ لا تزال طائفة ተብሏል።
እሱ ዓቲቅ ነው። طيب ሌላው ሙላሐዛ ሁለተኛው የሚመጣው ጅምላ ላይ ነው። فتحاربت الأمة እንግዲህ ዑስማን በመገደላቸው ረዲየላሁ ዐንሁ ኡመተል ኢስላም እርስ በርሳቸው ተገዳደሉ። ተሐሩብ ማለት መዋጋት፣ ተዋጉ እርስ በርሳቸው። ወተፈረቀት ተለያዩ። ወተበዐት الطمع طمعን ተከተሉ። طمع ምን ማለት ነው ብለን አላለፈው ደርሳችን ላይ ክጃሎት ማለት ነው። طمع المال وطمع الرئاسة እንግዲህ ለዚህ ብለው ተለያዩ። منهم من يريد الدنيا المال ومنهم من يريد السلطة በዛ ተለያዩ እና طمعን ተከተሉ። والأهواء የهوا ጀምዕ ነው ብለናል። ቢድዓን ፈጠራዎችን ተከተሉ። والميل إلى الدنيا ወደ ዱንያ መዘንበልንም ተከተሉ ይላል። እንግዲህ እዛ ሰዓት የነበሩትም ሰዎች በአጠቃላይ የሚያካትት አባባል ነው። ምን ማድረግ ነበረባቸው ነው የሚባለው? استثناء الصحابان ማድረግ ነበረባቸው። ስለዚህ الملاحظتان እናይና شرح ላይ ወደሚቀጥለው عنوان ደግሞ እንገባለን። أقول إنما وصف به المؤلف رحمه الله الدين العتيق أي القديم بذلك لأنه في هذا الزمن هنا لبث ጊዜ ማለት ነው لم يكن اختلاف أي بعد وفاة النبي صلى الله عليه وسلم وكانت الكلمة واحدة ولكن كان الشيطان حريصا على التفريق. الأمة الإسلامية لما لآيات بتأم قوت نبروا شيطان فانبعث ابن السوداء اليهودي الخبيث يشيع التفريق. ابن سبأ مبالو شيطان انقدي يهودينا من أركال سلم قالنا متو تعقبات جمرة خلفاء وچين طعن مادرك جمرة بتلي مع الله عثمان الله. ويتكلم في الخلفاء وبالأخص في عثمان رضي الله عنه ويزعم أن الخلافة كانت لعلي رضي الله عنه وأن أبا بكر وعمر وعثمان رضي الله عنهم كانوا مغتصبين لها وهو أول من أشاء الوصاية لعلي رضي الله عنه. قال وصي علي ناتشو ياله مسلم يلم مجمريا يحبابا لي متاو كمان ነው ከይሁዶች ነው ሙስሊሞችን ለማጋጨት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናዘው ከኔ በኋላ ጉዳዩ የሚመለከተው አልይን ነው ብለው ተናዘዋል ያለው መጀመሪያ ማን ነው እየተባለ ابن السوداء هذا عبد الله بن سبأ اليهود ሰውየው ይረግሙታል። እንግዲህ የጻፉትን ነው የምቀራው انا ما عندي حاجه ሰውየው ባለ ሻሪሑ ምን ያደርጉታል እያልኩ انا اقرا ما كتبه الشارح. طيب وهو أول من أشاع الوصاية لعلي رضي الله عنه فبذر أول بذور الخلاف بدعوته السرية. እንግዲህ يا شباب ሁለት ሶስት ሰዎች ሲሾካሾኩ ካየ ምን አሉ ዑመር ኢብኑ አብዱል አዚዝ አላ ተእሲስ ضلال በመሆናቸው ላይ አረጋግጣ ዲን እኮ ምን የሚሸሸግ ነገር አለው እንደ ዲናቸው የለም። እስልምናችን ሐቅ ነው፣ ሱና ሐቅ ነው፣ الكتاب حق والسنة حق ما كان عليه الصحابة والسلف በግልጽ ነው የሚነገረው። የሚል ነገር ካለ ውስጥ ምን አለ ነው ተእሲስ ضلال ጥመት እየተመጸነሰሰ እየተመሰረተ መሆኑን አረጋግጣሉ ዑመር ኢብኑ አብዱል አዚዝ አልኸሊፋ። ስለዚህ አሁንም የኢብኑ ሰበ በሚስጥር ነው የጀመረው። አይ بدعوته السرية ونقده لعثمان بن عفان رضي الله عنه فيما يزعم وأنه عامل وعامل بزو مثالبوچ አመጣ كقوله منه أتم الصلاة بمنى وقوله منه طرد أبا ذر من المدينة وغير ذلك من الأمور التي كان يتكئ عليها ابن السوداء عبد الله بن سبأ اليهودي عليه لعائن الله من أجل أن يبغض عثمان أو يبغض عثمان رضي الله عنه إلى الناس. بز زرع فاستجاب له من استجاب وهم الخوارج أي أول نشأة الخوارج. سلزها المهم فتكالبوا وجاءت فرقة من مصر وفرقة من العراق إلى غير ذلك فاجتمعوا في المدينة وكلمهم بعض الصحابة منهم علي بن أبي طالب رضي الله عنه ثم خرجوا فساروا يومين أو فسافروا يومين ثم رجعوا وزعموا أنهم وجدوا كتابا من عثمان رضي الله عنه بقتل محمد بن أبي بكر رضي الله عنهما فحصروا عثمان في داره حتى أدى بهم الأمر إلى أن قتلوا. طيب سلزي يعني نجزي يعني ساعات زمن الدين العتيق بلو يوصفت ذا لا خلاف سلال نبر
عثمان تتقدلوا بهلا سلنبرنا خلافه طيب فوصف الخلافة ساتشو مبارك تفلقت خلاف ما وصفنا ويالفكن مع أن الدين وما أخذ من كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم من الاعتقادات والأحكام وتلك قد استقرت بموت رسول الله صلى الله عليه وسلم فكان ينبغي أن يعبر بعبارة أخرى البربهاري عليه رحمة الله بزه يقرأ قنت فنتا أبابال عبارة أخرى ما متأت نبر ميقباتشو بأن يقول إن زمن الخلفاء الراشدين رضي الله عنهم قبل وفاة عثمان كان هو الزمن الذي اتفق فيه أهل الحل والعقد على أحكام الدين ولم يظهر فيه خلاف على الساحة الظاهرة لأن الدين الذي كان في ذلك الوقت هو الدين الذي كان بعده هذا هو الأول عبارة عند ملحوظة هنا ليلة ثم هناك أيضا عليه ملحظ آخر في قوله فتحاربت الأمة وافترقت واتبعت الطمع والأهواء والميل إلى الدنيا يا أبابال من دينه ويالنا باتك على بزا ساعات ينبروت سوج إمياكاتت أبابال سوج يتقادلوت لطمع في الدنيا أهواء لمكتل كز أبابال ما نستثناء على وطام يالو صحابوچين استثناء على وطام استثناء موطات على لباچ ሳቸው ለስልጣን ለዱንያ ሽኩቻ ለምናምን አይደለም ቂታል ያካሂዱት እንደውም እኮ እዛ ጀመል ላይ እንዳልነው ዙበይር معهما እናለ ብለናል طلحة ومعهما ام المؤمنين عائشة ለኢስላህ ነበር የሄዱት እዛ አልይ ጋር የተደራደሩ ያለ እርቅ ሊፈጽሙ ፍጻሜ ብቻ ሲቀር ነገጧት እንታረቃለን ብለው በተስማሙበት መሃል እኮ ነው ቀተለቱ ዑስማን ሰዎቹ ቡድኖች አንድ ቢሆኑ ስለሚጋለጡ ለፍርድ ስለሚቀርቡ مع الصباح الباكر من جمروا طربنة جمروا الصحابة دخلوا فيه بلا اختيار ودوا هذا اللي مكواشن ورغموا ስለዚህ እንደዛ አይነት ሱሐቦች አሁን አልነው ውስጥ መግባታቸው እሱ والذين اعتقدوا أن الصحابة رضي الله عنهم الذين اشتركوا في هذه الفتنة كانوا مرغمين على الاشتراك فيها تقدونون ولم يكن يحدوهم إلى ذلك ودزا مكسكساتشو النبرم طمع ولا هوى سلطان جنزب فلقوا بدعة فترى الصواد اللي مال ولا رغبة في الدنيا ولكن اختلفت آراؤهم فيما يضمن المصلحة للأمة الإسلامية واستنا لمصلحة لا تكن واستنا ميوناتشو من دينهم من الأولاي استياتاتشو تلاي ويرأب الصدع خلاف متقنوا معنه ويجمع الكلمة بعد قتل عثمان فأدى ذلك إلى الاختلاف ثم إلى القتال كذا يتنصى طيب فمعاوية يقول لا أبايع حتى يخرج إلي علي قتلة عثمان فأقتلهم به ثم أبايع إيه ما رأينا عثمان بظلم تقلوان يساتشو قداوش علي أميرناتشو ياوطونا نزان قتلاوش يسطون بعثمان قالاتشو الله كذابوها علي من أرقال له نميلو معاوية رضي الله عنه أبايع خليفة أنني كفروا التقادلن بلنا لا شباب سو نفس يقال علي أهل الله لا علم على علم علي بعد مقتل عثمان أفضل من على وجه الأرض ساتشون مستكاكل من دنو بلنا إن عثمان يالو إن عمر يالو إن أبو بكر يالو يبلطوا أتشونهم النزل صوستو كموتوا بوعلا بلاتوا ما أنه يالنا علي ناتين معاوية تنقوا ياكال ساتشو خلافة يقباتوا منين على طيب وجهة النظر ويهنالس وعلي رضي الله عنه يقول لا نستطيع أن نأخذ قتلة عثمان في حال الراهنة ولكن ينبغي لمعاوية أن يبايع فإذا بايع معاوية واجتمعت الكلمة عند ذلك نأخذ قتلة عثمان شيئا بعد شيء ساتشو دقمو في تبايعون الناس دك حكومة الإسلامية ترقاقة عند النهن معاوية بيع يارك معاوية بيع ما أرقى مالت أهل الشام من أرقوا مالتنا بيع أرقوا مالتنا دزا سيهون ሁላችንም የደን ዋሂደተን ሆነን ቀተለት ዑስማንን እናወጣና ለፍርድ ወደኔ አምጥቶ ወደኔ ይፋረዳቸው በዚህ የተነሳ እንግዲህ ወጃሃተ ነዘራቸው ምን ሆነ አልተገናኘ طيب ومن أجل هذا كان الافتراق مع العلم أن أصحاب ابن سبأ حينما اجتمع علي والزبير وطلحة وعائشة رضي الله عنه
وكادوا يتفقون، وكان بعضهم في جيش علي وبعضهم في جيش طلحة والزبير، فاتفقوا على أنهم يفتحون القتال في الصباح الباكر، وبدأوا بالترامي، وحصل القتال على غير رغبة من خيار الصحابة، فهذا تبرير لجانب الصحابة رضي الله عنهم وهو الحق. أما سائر الناس ليلوتشن بمن ملكت فقد يكون منهم من هو منساق بالطمع والهوى، ومنهم من يريد جمع الكلمة ورأب الصادق، ولكن ذلك لا يحصل إلا من طريق القادة. فنسأل الله أن يغفر للشيخ البربهاري تعميمه هذا، وكان الأولى أن يخرج أصحاب النبي صلى الله عليه وسلم من هذا التعميم، لأن الصحابة الذين أثنى الله عليهم ومدحهم في كتابه لا يمكن أن يكونوا متبعين للدنيا ومحبين للافتراء ومتأثرين بالطمع والهوى، لأن إيمانهم أعلى من ذلك بكثير، وبالله التوفيق. سلزاهم يقرانوا ملاحظة عندنا الدين العتيق محل نكون خلاف يلم مالت فلقوا بيون سيعرفوا الدين العتيق مالت ككتابنا كسنة يتيازى يام دين العتيق يهونوا كنبياتين صلى الله عليه وسلم جزء يجمروا إلى مقتل عثمان يتتجبر يالتخالفوا بتدين السنة ولو بيعرفوا عبارة السنة برأولا. ولتنيا افترقت الأمة إملا تعميم تفرقت فتحاربت الأمة وتفرقت واتبعت الطمع والأهواء والميل إلى الدنيا كملوا أبابال ما أن استثناء ما وطات نبرباتهم يالنا. كده يا شباب جانب الصحابة جانب عظيم نسل من كانجر الله سبحانه وتعالى كان نسو ودجاله كان مودوال بلو في كثير من الآيات بزو آيات تشامبنا الكرتنا زه في مطلع الرسالة أيضا جمّر يا وكابا إن النسل من كانجر النكبلم ساتشو يهن هون بلو لا يهون يتشلال لكن من ما أدرك نبرباتشون استثناء ما وطات نبرباتشو سلزة هونم ودفيت ميكاتلو دقم عنوان من إلى نواصل درسنا خطورة البدع يا فتراوج عدقان بدع انجدي بدع جمعنا وبلنا بدع كلها نبياتنا صلى الله عليه وسلم اندالوت من دنا وبلا تمتنا يبدع انجدي البدع تنقسم إلى 5 أقسام إلى الأحكام الدينية الخمسة تكفافل اللي يميلوا እንደዚህ የሚጠቀሱ ትላልቅ አይማዎች አሉ هذا القول يرد عليهم هم كلنا من بلوال الإمام مالك بن أنس راد ومردود الله صاحب هذا ويشير إلى قبر رسول الله صلى الله عليه وسلم البدعة مالت نبي صلى الله عليه وسلم بصيغة التعميم كل بدعة ضلالة بلوال. سلزه خطورة البدع يبدع أدقى طيب وليس لأحد رخصة في شيء أخذ مما لم يكن عليه أصحاب رسول الله صلى الله عليه وسلم، أو يكون رجل يدعو إلى شيء أحدثه من قبله من أهل البدع فهو كمن أحدثه، فمن زعم ذلك أو قال به فقد رد السنة وخالف الحق والجماعة وأباح الهوى، وهو أشر على هذه الأمة من إبليس. ومن عرف ما ترك أصحاب البدع من السنة وما فارقوا فيه فتمسك به فهو صاحب سنة وصاحب جماعة وحقيق أن يتبع وأن يعاد وأن يحفظ، وهو ممن أوصى به رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. طيب نجد خطورة البدع يعني. طيب فليس يلا مال أي شالمنا لأحد لاند من ميهون من لاند أكال يلو رخصة فقاد يلو مال في شيء بوانا نجر أحدثه مالت بفتره نجر عند نجر سلمنا ليلي فتر معنين يوم ما كان من أي درجم أي جرالتهم أي فتر أي فكر اللتهم مما لم يكن عليه أصحاب محمد رسول الله صلى الله عليه وسلم. قدي من عمل عملا أتمسن له ينبره حديثنا بس زي قرار ليس عليه أمرنا فهو رد، أو من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. بهذا اللفظ متفق عليه نوبلنا الملعمين عملا يما الرواية نوبلنا دقمو في سنن أبي داود من أغنى صنع بمن لفظ في سنن أبي داود يا عندنا وشيخ لفظ ينوبلو أسالفه. ስለዚህ አሁን እያሉ ያሉት
የሆነው ይሁን ማንኛውም ሰው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ መላእክተኛ ባልደረቦች የማያውቁት ጉዳይ እነሱ ያልነበሩበትን ነገር ሊፈጥርና ፈጥሮ የዲን አካል ነው ሊል ለማንኛውም አካል ይሄ የለውም፣ አይፈቀድለትም፣ አይገራለትም። ይሄ እንግዲህ በፈጠራ ዙሪያ ነው። አንተ ኢህዳት ማድረግ ፊዲን አይቻልም፣ አትችልም። من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو يرد የሚለው معنى የዛኛው የሙስሊም ሪዋያ ደግሞ أو يكون رجل ወይ ደግሞ ሰውየው ሊኖርም አይፈቀድም አሉ يدعو إلى شيء أحدثه من قبله ከራሱ ፈጥሮ أو من قبل رجل من أهل البدع ወይ ደግሞ ከአንድ ሰው ጀሃት قبل ማለት بكسر القاف وفتح الباء جهه ማለት ነው። እሱ ፈጥሮ ይሄ ከዲን ነው ሊል አይቻልም፣ ይሄ ሊኖረው አይቻልም። እሱ ባይፈጥረውም ደግሞ ሌሎች ሰዎች ፈጥረውት ከሱ በፊት ያለ ሰው እየፈጥሮት من أهل البدع كفطر ባለቤቶች فهو كمن أحدث እንግዲህ አንድ ቢዳል ራስ ፈጥረህ መስራው ከሆነም ሰው ፈጥሮት ከዲን አለመሆኑን ያወቅ እኔ አልፈጠርኩትም ሰዎች ሲያረጉ አይቼ ነው ማደርገው ብትልም ሁለቱም እንድናቸው አንድ ናቸው፣ ሁለት ናቸው። ፈጥረህ ብትሰራው من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو እዛው استغባለህ። አይ እኔ አልፈጠርኩም ከራሴ ያመጣሁት ነገር የለኝም እነ ሸከሌ ይሰሩታል እነ ከሌ አብዛኛው ማህበረሰብ ይሰራዋል እኔ ሙህዲስ አይደለሁም ብትልም فهو كمن أحدثه እንደፈጠረ ነገርዮሽ ምን መሆኑ ነው የሚፈልገው ፈጠራ መሆኑን ካወቅ መተው ነው ያለበት። ምክንያቱም የሙስሊም ሪዋያ እኔ አብዛኛው ሰው እንደዚህ ነው የሚለው እኔ መች ፈጠርኩ ይላል። የሆነ ነገር ያረጋል ቢድዓ ስትነግረው ምን ይልሃል ሐዲሱ ያለው ምንድነው ይላል። አንዱን ይጥልና አንዱን ምን ያረጋል ያንጠለጥላል። ሁለቱም አሉ من عمل عملا የሚለው ይሄ አልፈጠርኩም ለሚለው ሰውዬ መልስ ነው የሚሆን። ስለዚህ ይሄ ለማንኛውም ሰው ቢድዓ መፍጠር ወይ የተፈጠረን ቢድዓ መከተል ለማንኛውም አካል አይበቃለትም፣ ፈጽሞ የተከለከለ ጉዳይ ነው። ይሄን ማድረግ ደግሞ በጣም ትልቅ አደጋ አለው በዲን ላይ ፈጠራ ማካሃድ። طيب خطوراውን ሲያብራሩ فمن زعم ذلك ይሄን የሞገታል ፈጠራ ኢህዳስ ማድረግ ይቻላል ወይ እነከ ሊያረጉት ነው ወደ አላህ ያቀርባል ብሎ ዘዕም ያረገ أو قال به ወይ በሱ የተናገረ ይቻላል ያለ قد رد السنة فقد رد السنة ሱናን ምን አርጓል አሉ። እንግዲህ ቢድዓ ማለት እኮ የሱና ምንድናት ተቃራኒ ናት። ይሄንን ካጸደቅ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና መልሷል። وخالف الحق والجماعة حقنا جماعة المسلمين خلفال وأباح البدعة ፈጠራዎችን ደግሞ ቢድዓዎችን አብቅቷል። አባሐ ማለት አጃዘ አሐል። ይህ ሰውዬ ደግሞ ኹጡራውን ሲናገሩ ምን አሉ وهو أضر على هذه الأمة من إبليس عليه لعائن الله። ይህ ሰውዬ አሉ بالنسبة للأمة الإسلامية በጣም ጎጂ ነው ከኢብሊስ የበለጠ። እንዴት እንደዚህ ይሆናል ያሸው ይሆናል። ምክንያቱም ኢብሊስ አንተ አዑዙ ቢላህ ትላለህ من ይባላል ብለናል من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الخناس ማለት እኮ አዑዙ ቢላህ ስትል ተዓውዝ ስታረግ ምን የሚያረግ ነው ብለናል ሰወር ይላል ይሸሸጋል። ይሄኛው ሰውዬ ግን በአዕላ ማ يملك ፊትህ ሆኖ ቢድዓን ምን ያረጋ ያስፋፋል። ሱና ነው ሸሪዓ ነው ይሄንን ግልባጭ የሚሉ አትስማቸው ይል ብዙዎችን ሰዎች ምን ያረጋል ከማው ሙሻ ይሄ ሸርዓ ያስፈልገው ስለ አመጡት ነው። ከኢብሊስ እንግዲህ ይሄ ሰውዬ ዲን ነው ይያለ ወደ አላህ አቃርባቸዋል ይሄንን አርጉ ይያለ ሰዎችን ጥሪ ስለሚያደርግ በረሩ بالنسبه على الامه وعلى المجتمع كابليس يبلطنا اضر ميلو እኮ افعل التفضيل ነው اضر اصله اضرر ነው በአፍዓል ወዝን የመጣው የዚህ ሰውዬ በረር ከኢብሊስ በረር የበለጠና ወጀሃል መዚያው አሁን ያልነው ነው። ኢብሊስ حتى ያለ ኩፋር እንኳን ሰይጣንን ምንድነው የሚሉት ያዩ ሰይጣንና ኢብሊስ እኮ አንድ ናቸው። እየከፈሩ ወንጀል እየሰሩ ሰይጣንን እኮ ምን ያረጋል
ያሁኖች እንኳን ሰይጣን የሚያመልኩ ደግሞ አሁን መጡ አሉ የሉም ያጀብ ወላሂ ያሉ ሸይጣንዩ የሚገርም ጉድ ነው ግን ካፊሩ عموما ሰይጣንን አይወዱም ወደ መላክ ነው የሚነሰቡት ግን የሚሰሩት የማንን ስራ ነው ይያል የሸይጣንን ስራ እየሰሩ طيب በአንጻሩ እንግዲህ ይሄንን ተናገሩ ቢድዓ የፈጠረን ሰው የተከተለ አይ ቢድዓ በዲናችን ይቻላል ወደ አላህ ያቀርባል ያለ ምን አይነት አደጋ እንዳለውና በሩ ምን እንደሆነ አጠር ባለ መልኩ አብራሩልን በአንጻሩ ደግሞ የዚህን ግልባጭ ሊነግሩን ومن عرف ያወቃል ما ترك اصحاب البدع من السنه የቢድዓ ባለቤቶች ከሱና የታውትን ነገር ያወቃል እንግዲህ ማ የሚለው ሙብሃም ነው من السنه ያለው እየፈሰለ ነው የቢድዓ ባለቤቶች የታውትን ሱና ያወቀና وما فارقوا فيه በዛ በጉዳይ ደግሞ አህሉ ሱናን ወይም ደግሞ ከሱና የተለያዩትን ያወቀ فتمسك به ያንን ሱና ካወቀ በኋላ ሱናውን የያዘ እንግዲህ አህሉል ቢድዓ የተውትን ሱና የተለያዩትን ሱና ጠንቅቆ አውቆ ያንን ሱና የያዘ فهو صاحب سنة ይሰውየ ምን ይባላል የሱና ባለቤት ነው وصاحب جماعة የጀማዓም ባለቤት ነው ሱና ባለቤት የተባለው ለኢህያኢሂ ወተመስኪሂ بالسنة التي تركها وفارقها أهل البدع والأهواء صاحب جماعة የተባለው ደግሞ የጀማዓ ባለቤት ስለሆነ اجتماع የሚደረገው በምንድነው ብለናል الكتاب والسنة على فهم السلف الصالح ስለዚህ አህሉ ሱና ወልጀማዓ ተብለው የተጠሩበትን ምክንያት አሳልፈናል እዛ ጨረስነው ይሄንን አውቆ ሱናን ሄዮ ያረገ ሱናን አጥብቆ የያዘ ይሄ የሱናን ባለቤት ይሆናል የጀማዓን ባለቤት ይሆናል وحقيق ይገባዋል አሉ አን ይተባዓ የሃይነት ይህን ድርጊት ያደረገ ሰውዬ ሊከተሉትና ራአያ ሊያረጉት ይገባዋል እንግዲህ መከተል ያለበት ማንን ነው ሱንይን ሱናን ያየ ሱናን ሀይ የሚያረግ ቢድዓን የሚተው ወደ አህሉ ሱና ወልጀማዓ መንሃጅና ሙዕተቀድ ጥሪ የሚያረግ ራሱ የሚጠብቅ መትቡዕ የሚሆነው እሱ ነው ሙተበዕ ሊሆን የሚገባው ቁድዋ ሊሆን የሚገባው እሱ ነው وأن يعانى ሊታገዝና ሊረዳም ይገባዋል አሉ ሐቂቅ ማለት እንግዲህ ቀሚል ጀዲር የሚልም ሌላ ቋንቋ አለ ይገባዋል ማለት ነው ሊከተሉትና ሊያግዙት وأن يحفظ ሊጠበቃል ይሄን ሰውዬ መጠበቅ አለብህ እሱን መውደድ ወደሱ ኸይር ለማድረስ መጣር ከሱ ሱእን ደግሞ ለመገፍተር ሱእ እንዳያገኘው ምን ማድረግ አለብህ መጠበቅ አለብህ ይሄንን አይነት ሰውዬ وهو ممن أوصى به رسول الله صلى الله عليه وسلم ነብያችን صلى الله عليه وسلم አደራ ካሏቸው አንደኛው አካል እሱ ነው እንግዲህ የምትባለው ሚሟጋ ተዳግማ ነው እንጂ ኑኑ አሚን አለይ ተብዒድያ ነብያችን صلى الله عليه وسلم አደራ ኑዛዜ የተወላቸው ሰዎች አሉ ከነዛ መሃል ይመደባል ትናንት ቀርተነዋል ሐዲሱን ቁጥር መሳሳት ሊሆን ይችላል እሱ ተቀርቷል ትናንት ስለዚህ እንግዲህ ቢድዓ ሲዘከር የቢድዓ ተቃራኒ ምንድነው ብለና ሱን ቢድዓን የተወ ሱናን ይሰራ ሱናን የተወ ምን ይሰራ نعم ቢድዓ ሰዎች ቢድዓን አይሰሩም ከሱና የዛ የቢድዓ ያህል የወጣ የጠፋባቸው ቢሆን እንጂ ሚላአተርም አሳልፈናል እንደገና ሁለተኛ አይመለስላቸውም ዑመር ኢብኑ አብዱል አዚዝ ሲጠየቁ ሰዎችን ወደ ሱና መመለሰው አሉ ኩለየው ወህይ ሱና ወኡሚቱ ቢድዓ እንደዛ በማለት ወደ ሱና ይመለሳሉ ሰዎች ሱና ዛሬ አንድ ሱና ሄዮ ከሆነ ነገ አንድ ሱና ዛሬ አንድ ቢድዓ ሲጠፋ ነገ አንድ ቢድዓ ሲጠፋ ሱና እየፋፋ ቢድዓ ምን እያለ ይመጣል እየጠፋ እየተረሳ ይመጣል ሰዎች ግን ወስያቸው በቢድዓ ላይ ከሆነ እነዚህ ضرራቸው على الامه من ابليس اضر ይሆናል ብለው በዛ አስቀመጡ طيب የሚቀጥለው درس عنوان أصول البدع 4 أبواب ليساتوا على حسب ما قاله صاحب المتن يتوقعوا سنتنا بلنا أصول البدع يتوقعوا كسنتنا 5 ናቸው 5 ናቸው አይደል የሚባለው ከ5 ነው ሌላ ተሸዑብ ያደረገው እንግዲህ እዚህ ላይ የሚቀራረቡ ሁለት ይኖራሉ እነሱን አንድ ጨፍልቀው ሊሆን ይችላል 4 ያረጉት ብለናል
ሌላ የሚያስታውስ ካለ ጀህሚያን ምን የሚያረጉ ሰዎች አሉ ብለናል من الائمه الكبار منهم الامام احمد وعبد الله بن المبارك وغيرهما اصلا من الثنتين او من الثلاث والسبعين አይቆጥሯቸው እንደዛ ከሆነ አንዱ ፍርቃ ሲወጣ ከአምስት ስንት ይቀራል አራት ይቀራል እንደዛ አድርገው ሊሆን ይችላል ወይም اعتزال بدعه الاعتزال እና بدعه التجهم ብዙ ነገሮች ላይ ስለሚገናኙ ሁለቱን በጣምራ ምን አድርገው ቆጥረዋቸው ሊሆን ይችላልን አንድ አድርገው ቆጥረዋቸው ሊሆን ይችላል المهم اصول البدع اربعه ابواب የፈጠራ መሰረቶች አራት ባቦች አራት በሮችና አራት ነገሮች ናቸው واعلم ان اصول البدع اربعه ابواب يتشعب من هذه الاربعه 72 هوا ثم يصير كل واحد من البدع يتشعب حتى تصير كلها إلى 2800 ضلالة وكلها في النار إلا واحدة وهو من آمن بما في هذا الكتاب يقصد المؤلف بالكتاب كلام الله القرآن الكريم حاشية الشرح واعتقده من غير ريبة في قلبه ولا شكوك فهو صاحب سنة وهو الناجي إن شاء الله ስለዚህ እነዚህን ቢዳዎች ወይም ፊራቆች ብዙ ጊዜ ብለናል ከአቂዳ ኪታቦች ቀርተን እንግዲህ ያልዘከርንባቸው አይኖርም ወጂዝም ላይ ብለናቸዋል ይሄ መንሃጅ ኪታብ መጨረሻ የጨረስነው እዛ ላይ ምን ብለናል ተዘክረዋል አሁንም እዚህም ላይ እየተዘከሩ ነው ወዕለም ወቃል طيب واعلموا يا متن نسخه ملون قدي بخطاب الجماعه رحمكم الله الله يزن اللهنا وقوا ايها المخاطبون جمله انقدي اعتراضيات ومالت معترضون ودعائي ان اصول البدع 4 ابواب የቢዳ መሰረቶች አራት አይነትና አራት በሮች መሆናቸውን እወቁና ሸርን የምናውቀው ለምንድን ነው ብለናል ለመጠንቀቅ ነው عرفت الشر لا للشر لكن لتوقيه ومن لا يعرف الشر عن الخير يقع فيه ይላ شر لما ሆኖ አይደለም ማረው ማውቀው ይላ لكن لتوقيه ለምንድን ለመጠንቀቅ ነው ومن لا يعرف الشر عن الخير يقع فيه شرن كخير ያለየ ያላወቀ እዛ ሸር ላይ ምን ይሆናል ይወድቃል ስለዚህ እነዚህን አራት ኡሱል البدع አላህ ይዘንላችሁና ዱዓ ያረጉልን እወቋቸው አራት መሆናቸው እንግዲህ እዛ ላይ ተሻዓበ ብለናል እዚህ ደግሞ ምን ይላል ان شعب من هذه الاربعه ከነዚህ ከአራቱ 72 هوا هوا ማለት ቢድዓ ማለት ነው ብለናል 72 ቢድዓ ወይ 72 هوا ዝንባሌዎች ተቀነዛዘሉ ተሽዑብ እንሻብ ተሽዑብ ማለት እንግዲህ ዘለለት ቀንዘል ምናምን እየሆነ እንደዚህ እየበዛ 72 ደረሱ ثم يصير كل واحد من البدع ከዛ እንግዲህ ከ72 በእያንዳንዳቸው ይሆናሉ አሉ የተሻዓቡ ሚቀነዛዘል ሚስፋፋ ይሆናል حتى تصير كلها مسكمتون درس الى 2800 مقاله ضلاله يالال مقاله يالال እንግዲህ ضلاله የሚለው ሷብ ነው ይላሉ ዘሐሺያው ላይ ቃላ የሚላለ ቃላ ከሆነ እዚህ ቦታ ላይ ቦታ የለውም ብለዋል ቃላ ማለት ነሚማ ማለት ነው في صحيح مسلم አለ ሐዲስ መቃላ ከሆነ ያስሄዳል አባባል ማለት እንግዲህ ሁሉም ሲቀነዛዘል ሲባዛ ስንት ደረሳል 2000 ስንት መቷል 800 طيب እንግዲህ ስንትም በስንት ማባዛት እንደሆነ 2800 የሚሆነው አህለ الحساب ይደርባል طيب وكلها ضلاله በአጠቃላይ አሁን የተባሉ ከ72 እስከ 2800 የደረሱት ሁሉም ጥመት ነው وكلها في النار الا واحده ሁሉም የሳት ነው አንድ ሲቀራ እንግዲህ معنى الحديث ነው حديث الافتراق
የልዕርባት ትናንት ቀርተነዋል ብዙ ጊዜ ቀርተነዋል ማወቅ ብቻውን አይጠቅምም ማወቅ ምን ጋር ነው የሚጠቅመው ያሸባ ማወቅ መስራት ጋር መስራት ደግሞ ማዕዳው ታቃለህ ተተርገብራለህ إلا الذين آمنوا بلوكم من دين الملاجر وعملوا الصالحات الأعمال عند أهل السنة والجماعة من الإيمان عمل كإيمان الملايو أهل السنة والجماعة أيضا هاي ليهم أهل السنة والجماعة أعمال طيب سلزي توقع الله تامن الله تتقبر الله كذابوا هلا دقمو وتوجن من تارق الله تري تارق الله والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر حتى قال الإمام الشافعي الله سبحانه وتعالى حجة على خلقه يتشن صورة بتشا بيورد نورو من تارقاتشو الله تبقاتشو نبا طيب تنانتم لنا كثرة من ديننا كتب ودزاد اللمل عنوان تنانت أسالفنا سلز سويه تنشم بيهون أوقو بزابا وقو كسرع ودا وقو ودا حق كتتعرى الله سبحانه وتعالى ما يوقون اندوك يحرقون يوفقها وسيلة كتتكا سلزه አሁን የተባሉት በአጠቃላይ ضلاላ ናቸው ወኩሉሃ አንድ ሲቀራሉ وهو ያ አንድ የተባለው መዝኩር በሚለው እንግዲህ አርገው ነው ضميሩን ሙዘከር ማድረጋቸው አለዛ ወይ ይሄ ነበር የሚባለው ኢላ ዋሂዳ ስለተባለ ችግር የለውም ወሆ المذكور ማለት ነው من آمن ያመነ ነው አሉ بما في هذا الكتاب የፈለጉበት هذا الكتاب በማለት ምንድነው ብለናል ቅድም የቀራነው ሐሺያ ቁርአንን በዚህ በቁርአን ውስጥ ያለውን በአጠቃላይ ያመነና እሱን የተገበረ አሉ ولو زاد السنه لكان بما في هذا الكتاب بلو من ማለት ነበረባት ወስን الإيمان بالكتاب وحده ምንድነው የሚሆነው يا شباب ብዙ ሰዎች እኮ የጠመሙት خوارج خصوصا ምን አይቀበሉም ብለናል ሐዲስ አይቀበሉ ቁርአን ላይ ካለ ነዓም ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ አስጠንቅቀዋል አንድ ሰው በልቶ ጠጥቶ ደልቶት እዛ አሪካው ላይ ተደግፎ ደረቱን ነፍቶ የኔ አምር ሲመጣው አምርም ይሁንናይ እኛ ይሄንን አናቀም ቁርአን ላይ حرام የሆነ ካለ እሱ ነው حرام የምናረገው ቁርአን ላይ حلال የሆነ ነገር እሱ ነው حلال የምናረገው ሲል እንዳላገኘው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ግን የፈሩት ነገር ምን ሆነ ደረሰ ቁርአን እንጂ ሌላ የሚሉ ሰዎች መጡ ቁርአንን ያለ ሱና ምን ማድረግ አይቻልም ብለናል መረዳት አይቻልም ሁኔታው እንደዚህ ስለሆነ ሱናም وحي من الله ለመሆኗም في سورة النساء የቀራውት አንቀጽ አለኝ ጧትም دائما እንላለን እሱን وأنزل الله عليك الكتاب والحكمة إلى الله سبحانه وتعالى በአንተ ላይ አላህ سبحانه وتعالى ቁርአንንም ሱናንም አወረደ ስለዚህ እኛ ምናምነው القرآن وحي والسنة وحي የወህይነታቸው በኩል ቢለያይ እንኳን ሁለቱም ምንድናቸው وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ ሸሪዓ ሲናገሩ ዝም ብለው አይደለም የሚናገሩት አላህ Subhanahu Wa Ta'ala ያዘዛቸውንና አላህ ወህይ ያወረደላቸውን ነው የሚናገሩት طيب ስለዚህ وهو من آمن ያመነ ነው አሉ بما في هذا الكتاب እዚህ ኪታብ ቁርአን ውስጥ ባለው በሙሉ ያመነ ወስና መጨመር አለበት واعتقده ማለት በቀልቡ የቋጠረው ነው አሉ من غير ريبة في قلبه ريبة شك ማለት شك ውስጥ ምንም አይነት ጥርጣሬ ሳይገባው يقينا وعزيمة ቁርጥ አርጎ ቁርአን ላይ ያለን ያመነ ሐዲስ ላይ ያለን የተቀበለ ያመነ እሱ ነው ኢላ ዋሂዳ የተባለ ولا شكوك ያለ መጠራጠር የሸክ ጀምዕ ነው شكوك فهو صاحب سنة يا አይነት ሰውዬ የሱና ባለቤት ነው وهو الناجي إن شاء الله الله بشاء ዱንያም ላይ አኺራም ነጃ ነፃ የሚወጣውም እሱ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ለፍትራቅ ብዙ ጊዜ ይቀራሉ 73 ይከፋፈላሉ አሉ ከነዛ 72ቱ ፊናር አንደኛይቱ ወደ ጀነት ሲሉ ማናት ያቺ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈስረዋል ብለን አሁን ተፈሰረው ተፍሲር እኔ አሁን ባለሁበት ላይና የኔ ሷሃቦች አሁን ባሉበት ላይ መንሃጅ በሱ መንሃጅ ላይ የሚጓዙ እነሱ ናቸው الفرقه الناجيه او الطائفه المنصوره የተባሉ باذن الله ነጃ ለሱ ነው ብለው
ይሄንን አስቀመጡ طيب ስለዚህ أقول المعروف إن أصول البدع 5 شارح ملود هي بدعة الخوارج عند النبل بدعة الرفض سندوانا بدعة التجهم بدعة الاعتزال بدعة الإرجاء هذه ال5 تشعبت منها البدع أما قول وصول البدع 4 أبواب فلا أدري ما وجه المؤلف في ذلك إلا أن يكون بإسقاط واحدة من أصول البدع المذكورة بلو صاحب الحاشية يظهر أنها بدعة الاعتزال لأنها داخلة في بدعة التجهم لأن كل من الجهمية والمعتزلة ينكران الصفات لله تبارك وتعالى أم يقنانياتشو سلال تجهمنا اعتزالا من أرقو قطرونو عند أرقو ليلا وجه من دالة مجمريا ولا من بيال له تجهما أصلا من الفرقة 73 من يرقوال وما يقطروا علو زي جهمي الزهم كتاب لا من بلنا لا شباب ብዙ ማስረጃዎች አምጥተው ምን ያረጋቸው ሰዎች አሉ ቢያወጣቸው ስላሉ አስለን ከነዛ አሁን የተባሉት ደግሞ ፊረቅ እስላሚያ እኮ ነው የሚባሉት አህሉል ቢድዓ ሆነው ፊረቅ ምንድነው የሚባሉት የንተሲቡን እነዛኞች እንቲሳብ ስለሌላቸው አውጥተዋቸው ሊሆን ይችላል የሚለውም ያስሄዳ طيب أما قوله كلها في النار أقول إن الإيمان بما في الكتاب لا بد أن يكون معه الإيمان بما في السنة قد من دال وإلا فإن إيمان من آمن بالقرآن ولم يؤمن بالسنة كالخوارج يعتبر زائغا وكان الحق أن يقول المؤلف وهو من آمن بما في الكتاب والسنة وعمل بما كان عليه الصحابة واعتقده في قلبه فهو الناجي لأن من لم يؤمن بالسنة عموما أو من لم يؤمن إلا بالمتواتر ولم يؤمن بالآحاد كالعقلانيين أصحاب المذهب الاعتزالي هؤلاء ضلال نسأل الله العافية من مسلكهم وبالله التوفيق طيب سلزك إهنن فكرة بدم ماتيننا ماوك أسفل لقال أصول البدع انقدي سنتناتشو تبال أمستناتشو ويمارات تناتشو أمست يهونبتن أرات يهونبتن وجه تذكروا النسون انقدي متنقق كالنسون داتون راسهن ماراك طيب كالنسون يلوش بدعوش انقدي ترابو تبازو طيب يميكتلو فكرة نعم من يلا ها طيب ለመረዳት እንትን እንዲለን ምን ይያልን ነው ዑንዋኖቹን ስናውቅ ለመረዳት ምን ይሆነናል ይጠቅመናል ስለዚህ እዚህ ላይ የጀመርነው አናዊን ስላለ እሱን እንቀራዋለን طيب خطورة البدع عون يالنونه وصول البدع 4 أبواب بلنا منشأ الخطأ والمخالفة ይሄ እንግዲህ የመሳሳትና ኪታብና ሱናን የመخلፍ መንሰኤው ወይም ደግሞ ሰበቡ ምክንያቱ መነሻው ምንድነው ይሄም አሳሳቢ የሆነ ዑንዋን منشأ الخطأ والمخالفة ሰውየው ሱናን ሊخልፍ ሸሪዓን ሊخልፍ መንሰኤው ምንድነው ሊሳሳት የሚያበቃው ምንድን ሲያረግ ነው ይሄ እንግዲህ መትኑ ላይ እናገኛለን ምን ይላል ወአለም ان الناس لو وقفوا عند محدثات الامور ولم يتجاوزوها بشيء ولم يولدوا كلاما مما لم يجئ فيه اثر عن رسول الله صلى الله عليه وسلم ولا عن اصحابه لم تكن بدعه اتربابالنا شباب ابابالو متنو لاي እንደምንፈስሩ طيب متنو لاي እንፈስረዋለን እዚህ ላይ لاختلاف النسخ ነው የመትኑንም የሸርሑንም መመቃራ طيب استطاله ማድረግ አያስፈልግም طيب واعلم وقال رحمك الله አሁንም ዝመት ላይ ይጨምራሉ አላህ ይዘንልህና لو أن الناس سووا
وقفوا بقوموا نورو عند محدثات الأمور عدادس فتراوش نقروش لاي ولم يتجاوزوها بالفاتالو بشيء بوانا نقر عدس نقر سيمتا عدس فترا سيمتا سوچ الزالاي كاكبلو بقوموا سنة مهونون سنة على مهونون سيوقوا الزاوش بايناقروا بايتقبروا ولم يولدوا بايفتروا كلاما نقرن مما لم يجي فيه أثر عن رسول الله صلى الله عليه وسلم كنبياتين صلى الله عليه وسلم حديث أثر فانا يالمتابتن قداي كلام بايس ولدوا بايفتروا نورو ولا عن أصحابه كصحابوچم يالتقنيو النقر النسو بايفتروا نورو من أي كسة من البراء لم تكن بدعة مبال نقر أي قنيم أي كسة من البراء سلز منشأ الخطأ والمخالفة من دنه سوتشي على علم من ناقر ذي شرح ملاين دميلوت وأقول إن الواجب على كل مسلم واجه أمرا لا يعرف ما موقفه فيه فإنه يجب عليه إن كان طالب علم أن يرجع إلى كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم وأقوال الصحابة والتابعين وأتباعهم من أهل العلم قد من طلبة العلم كونك عندي نقر سكست لذا نقر ما سرجاك لله سنة يهون كالاوك بانت لا يقدتها ومندنا ودا كتابنا ودا سنة عن النقر مملس ودا أقوال الصحابة ودا أقوال التابعين مملس فإن وجد لتلك المسألة حلا في كتاب الله وفي صحيح سنة رسول الله صلى الله عليه وسلم أخذ به ستملسوا عن المسألة من الكتاب والسنة الصحيحة ما سرجاك أغنيه تيزبت الله تسروا الله وإن لم يجد استشار من هو أكثر منه علما قال أغنيه أنت باجتهاده بفلاغوتي አቅም በቻለውን ውስዕን በዝል አርገ ካንተ ሻል ያለ ዓሊም አለ ብለህ ምትገምተውን ወደሱ ትመለሳለ فإن وجد عنده حلا فذاك وإلا توقف حتى يجد حلا لتلك المسألة طيب أنتم براسه من አላገኘህም مسألة في الكتاب والسنة دليل አላገኘለት ከኔ የተሻለ ዓሊም አለ ብለህ ወደሱ መለስከው مسألهውን حل አላገኘህም አትስራው ምን አርገው توقف إذا لا كمن تدينال كمساسات عن مخالفة الكتاب والسنة من تونال تدينال بدعة زلاء يفتر طيب أما إذا لم يكن من طلاب العلم بل كان من العوام فإن الواجب عليه أن يسأل أهل العلم ويعمل بما دلوه عليه لأن الله تعالى يقول ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منه بل كذا أصرح هنا فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون لا دي مجتمعوا يا شباب دولتنا يكفلوا ما يوقع له ما يوقع ሁሉ እኩል አይደለም አሁን እኮ ነገሩ ብልሽት ያለው ሁሉም እኩል ነው አንዲት መስአላ ይሰማና من جميع جوانبها እንኳን ሳያውቃት ፈትዋ ላይ ይጀምራል يضلل من خالفه بل يفسقه ويكفر ስለዚህ የሚያውቅ አለ علم الكتاب والسنة على فهم السلف الصالح ينسوا واجباتهم ይሄንን علماቸውን ለማህበረሰቡ ምን ማለት ነው ማስተላለፍ የማያውቀው ማህበረሰብ ማዓለም ግዴታቸው خاصة ከተጠየቁ የማያውቅ ሰው ደግሞ ግዴታው ምንድን ይሳል فاسألوا أهل الذكر ማለት የግንዛቤ ዕውቀትን ባለቤቶች ጠይቁ ምን ከሆናችሁ ነው የሚለው إن كنتم لا تعلمون دوم تጠይቁ እኮ ይላል ሐዲሱ ሰብተዋል كعلم كشريعة علم تتأيقوا يالملس والجمع يوم القيامة بلجام من النار أو كما قال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم سلز حل እንደዚህ አንድ ነገር ሲመጣ ያንን ነገር ከማናፈስ እዛውስ ከመግባት ወደ ቢድዓ የሚያደርስ ስለሚሆን ያ ደግሞ አይቆምም እኮ ሌላ ይወልዳል ከዚህ መድኃኒቱ አሁን ያልናቸው መንገዶች ናቸው وإنما يأتي الخطأ والمخالفة من أمرين طيب مساسات دين مخلف قرآن سنة مخلف ممتاو كولت نقروች ነው አሉ አንደኛ ان يكون عنده جهل مركب فيظن ان عنده علما وليس كذلك ይሄ እንግዲህ جهل مركب ካሁን በፊት ብያለሁ ምን ማለት ነው አሉ جهل مركب ማለት አለ ማወቁ በአማርኛ لا يدري ولا يدري عنه ولا يدري ايه ሰው የመመዳኒት አለው
قيمة كل امرئ ما يحسن ይላሉ الإمام علي رضي الله عنه وأرضاه درجة የምታውቀው ነገር ነው قيمة كل امرئ ما يحسن جهل بسيط ከሆነ ትድናለህ እያለ ነው ከጀህል አንተ አታቅም አለማወቅህን ታውቃለህ የቅድሙን አያ ተጠብቃለህ فاسألوا أهل الذكر إن كنتم አታውቅም አለማወቅህን ካላወቅ ፈትዋ አረጋለሁ ትላለህ تضل وتضل ስለዚህ منشأ الخطأ والمخالفة كولت ጉዳይ ነው አሉ አንደኛው አሁን ያለ ሌላው أن يغتر بأحد أصحاب البدع ويوقعه ذلك الشخص في البدعة ومن هنا ينشأ الوقوع في البدع ليلو وفق الله المسلمين للرجوع إلى كتابه وسنة رسوله صلى الله عليه وسلم وبالله التوفيق أنت انجدي يهم ما أكثر هذا ليلا متساسات بت حقا متخلف بت منقد قدم كالنو ليلا من علماء السوء تنانت علناتشو قالوا أصحاب الطمع والهوى والبدع بالنسو تتعلل تتشودال كسو ليلا عالم يلم تلال እንደዛ እኮ ነው የሚባለው ያለው افتي على المذاهب الاربعه قرآن سمددዋል حديث سمددዋል ሲጠየቅ ال40 ነወውያን ራሱ በወጉ አያነቡ በሱ መግሩር ተሆንና እመን ላይ ተወርቃለህ እሱ ያለው ሱና ነው እሱ ያለው ሸርዕ ነው እሱ ያለው ምንድነው እዛ ላይ ምን ላይ ተወርቃለህ ትሳሳታለህ ሸሪዓንም ምን ታረጋለህ ተخلፋል ان يغتر باحد اصحاب البدع كبدع ባለቤቶች ባንደኛው ይሸወዳል ይታለላል ويوقعه ذلك الشخص في البدع እሱ እንግዲህ የሚያውቀው ስለ ቢድዓ ነው ስለ ሱና የሚያውቀው ነገር የለም እሱን ሙቀልል ተሆንና ጆሮዋን እንደምትያዝ ብዬ እሱ ያለው ነው ሸሪዓ እሱ ያላለው ሸሪዓ አይደለም በዚህ የተነሳ ምን ላይ ተወርቃለህ خطأ ላይና في مخالفة الشريعة የሚወደቀው በእነዚህ ከሁለት መንገዱ ባንዱ ነው አለዛ አሉ صاحب المتن እንዳሉ አንድ ነገር ሲከሰት ያ ነገር ወደ ኪታብ ቢመለስ ወደ ሱና ቢመለስ الى قول اقوال الصحابه والتابعين لهم باحسان تملسوا ማስረጃ ሲገኝ ቢሰራ ማስረጃ ሳይገኝ ቢታው ምንድነው አይገኝም አሉ ቢድዓ የሚባል ነገር خطأ مخالفه ነገር ምን አይሆንም አይገኝ አይከሰት ስለዚህ መድኃኒቱ ይሄና ይሄነው ያሉ ነው نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين